السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഹദ്ദാദ് റാത്തീബിൽ ഓരോ അദ്കാറുകളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരുലോക വിജയം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല നിയ്യത്തോടെ നല്ല ഉദ്ദേശത്തോടെ പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام.
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم
ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا.
يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് ഇന്ന് തന്ന ആയുസ് സമയം സമ്പത്ത് സർവ്വതും ചിലവഴിച്ച് ഹദ്ദാദ് റാത്തീബ് നമുക്ക് ചൊല്ലാനും കേൾക്കാനും പങ്കെടുക്കാനും ഒക്കെ സാധിച്ചതിന് ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതെല്ലാം എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. ഇതിന്റെ എല്ലാം സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. അവിടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാനുള്ളത് ബുർദയിലെ രണ്ടാമത്തെ ഫസ്ലാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഹഖ് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ. ശാരീരികമായ വേദനകൾ, മാനസികമായ വിഷമങ്ങൾ ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നയിക്കാൻ നമുക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
فإن أمرتي بالسوء ما اتعظت من جهلها بنذير الشيب والهرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا أعدت من الفعل الجميل خيرا ضيف ألم برأسي غير محتشم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من لي برد جماح من غوايتها كما يرد جماح الخيل باللجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقوي شهوة النهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفتمه ينفتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فصدق هواها وهاذر أن توليه إن الهوى ما تولى يصمي أو يصمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراعها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تصمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كم حسنت لذات المرء قاتلة من حيث لم يدر أن السم في الدسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واخشى الدسائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واستفرع الدمع من عين قد امتلأت من المحارم والزمحمية الندم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وخالف النفس والشيطان وعصهما وإنهما محلا كالنصح والتهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به
نسل الذي عقمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لك استقمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرضي ولم أصمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന നമുക്ക് ചൊല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഇസ്മിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ ആമീൻ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലികു യാ അല്ലാഹ് യാ ഖുദ്ദൂസു യാ അല്ലാഹ് യാ സലാമു യാ അല്ലാഹ് യാ മുഅ്മിനു യാ അല്ലാഹ് യാ മുഹൈമിനു യാ അല്ലാഹ് യാ അസീസു യാ അല്ലാഹ് യാ ജബ്ബാറു യാ അല്ലാഹ് യാ മുതകബ്ബിറു യാ അല്ലാഹ് യാ ഖാലിഖു യാ അല്ലാഹ് യാ ബാദിഉ യാ അല്ലാഹ് യാ മുസവ്വിറു യാ അല്ലാഹ് യാ ഗഫ്ഫാറു യാ അല്ലാഹ് യാ ഖഹ്ഹാറു യാ അല്ലാഹ് യാ വഹ്ഹാബു യാ അല്ലാഹ് യാ റസ്സാഖു യാ അല്ലാഹ് യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ് യാ അലീമു യാ അല്ലാഹ് യാ ഖാബിദു യാ അല്ലാഹ് യാ ബാസിതു യാ അല്ലാഹ് യാ ഖാഫിദു യാ അല്ലാഹ് യാ റാഫിഉ യാ അല്ലാഹ് യാ മുഇസ്സു യാ അല്ലാഹ് യാ മുദില്ലു യാ അല്ലാഹ് യാ സമീഉ യാ അല്ലാഹ് യാ ബസീറു യാ അല്ലാഹ് യാ ഹകമു യാ അല്ലാഹ് യാ അദ്ലു യാ അല്ലാഹ് യാ ലത്തീഫു യാ അല്ലാഹ് يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا
الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്നയെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് റബ്ബേ ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക്
അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീകളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാർ റബ്ബേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് പ്രിയപ്പെട്ടവർ മരണപ്പെട്ടു പോയവരുള്ള അല്ലാഹു, അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ തങ്ങളുടെ കൂടെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിങ്ങളും ഒരു സമയം ഇവിടെ പറയേണ്ടവരാണ് അല്ലാഹു. നല്ല നേരത്ത് നല്ല സമയത്ത് നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ മരണം പോലെ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിലുള്ള പങ്കെടുത്ത എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മോശമായി മരണത്തെ തൊട്ട് ആഖിറത്ത് മോശമായി മരിക്കുന്നതിനെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ആഖിറത്ത് നന്നായിക്കൊണ്ട് ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനെ. നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്യുന്ന സമയം, നല്ലത് കേൾക്കുന്ന സമയം, നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം അല്ലാഹുവേ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹറാമ് കേൾക്കുന്ന സമയങ്ങളിൽ അല്ലാഹുവേ നാളെ നീ മരിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, തിന്മകൾ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ എല്ലാവരെയും ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാർ അല്ലാഹു ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ നീ ബിസ്മികൾ ചൊല്ലുമ്പോൾ ഹബീബായ തങ്ങളുടെ മദ്ഹ് പറയുമ്പോൾ അല്ലാഹുവേ, അദ്കാറുകൾ ചൊല്ലുമ്പോൾ ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ അവരുടെ വിഷമങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ മനസ്സിനുള്ളിൽ നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ ഉള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. അദ്കാറുകളുടെയും വെറുതെയുടെയും ബിസ്മികളുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ. ഹലാലായ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിഷമങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും ടെൻഷനുകളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം റാഹത്തും സന്തോഷവും റബ്ബേ നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മാനസികമായി വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്ന അല്ലാഹുവേ ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, മാസത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ദിവസത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, പരിശുദ്ധമായി മണ്ണിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം നീ നൽകണം റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ഉമ്മമാർ സഹോദരിമാർ അല്ലാഹുവേ, അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തൊക്കെയോ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. അതൊക്കെ അറിയുന്ന റബ്ബേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിവാഹവുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹു നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു സാമ്പത്തികമായി പ്രയാസത്തിൽ കഴിയുന്നവർ, കടം കൊണ്ട് പ്രയാസം കൊണ്ട് വിഷമിച്ചിരിക്കുന്നവർ അല്ലാഹു ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ പങ്കെടുക്കുന്നവർ അല്ലാഹുവേ, പ്രതീക്ഷ നീ കൈവരിയല്ല റബ്ബേ. അവരുടെ പ്രതീക്ഷ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗങ്ങൾ ചികിത്സിക്കാൻ വേണ്ടി ഒരാളുടെ മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് നീ നൽകല്ലേ. കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ രോഗങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ക്യാൻസർ പോലത്തെ കിഡ്നി സംബന്ധമായി, വയർ സംബന്ധമായുള്ള ഡയാലിസിസ് ചെയ്യുന്ന തരത്തിലുള്ള രോഗികളായി കിടന്ന് മറ്റുള്ളവരെ അറക്കുന്ന വെറുക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഒരാളെ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. അത് കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ആഫിയത്ത് ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റബ്ബേ. ഒരുപാട് രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുണ്ട് അല്ലാഹുവേ. അദ്കാറുകളുടെയും ഖുർആനുടെയും ബിസ്മിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കുറിക്കുന്ന രോഗങ്ങൾ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് റബ്ബേ നീ നൽകില്ല റബ്ബേ. കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങൾ നീ നൽകില്ല അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകില്ല അല്ലാഹ്. അപകട മരണങ്ങൾ നീ നൽകില്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹബ്ബീങ്ങളായി ഞങ്ങൾക്ക് നീ പരിഗണിക്കണേ റബ്ബേ. ആ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, ചതിയിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന്, കിബറിൽ നിന്ന്, ഹസദിൽ നിന്ന്, ഉജ്ബിൽ നിന്ന്, റിയായിൽ നിന്ന്, ഗീബത്തിൽ നിന്ന്, ഗീബത്തിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഒരുമിച്ച് കൂടിയതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه في كل وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരെ അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ത്തിലും സമ്പത്തിലും അല്ലാഹു ഖൈറ് ബറക്കത്തെല്ലാം ഏറ്റിയിട്ട് തിരുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ, നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഉസികും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.